فقري نسخة كليت اللي سامي أخونيرا طعمك الفتيكة تاخين خدعتك لخي أي من تاخين خي نايدستا خات نايدستا نوعاتي من ما يخون خي طعمي الفتيكة بطعمي الفقرك أنا وين طعمي الفقتك بطعمي الفقرك أبي تعدلتي بحق تعدلتي مالتي سلام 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 ناي شانالي تخاتلتهم ينأخم تحنادكم أنا سلام أملاخي مسكن ببن أخمو سلامكم بس احترفي اللي نالخو مبارخة سنجاني لحدش تلخونكم سبسكرايب لايك شير بمقار بيتسا يكونوا بيتسرم هم بالمدة كان أزرخون رئيتهم أو كوميت مواد تخلقون لما شير بمقار منبرتعهم أي فليني نالخو سلات كور لي منبرتع لما تينكيو قبل بيعني لي قبل بيهلا مسكن مالتي كوراتي يو لما عند لما مسكن أخو مالتي تفقوا لغانينا أليكس نالي الجحزة مسألة أخو مالتي بيتسا بطعمي القرن بزاقاتامي همزي أز حس ساعات خوين خاد نص خوين خاس قندما فليل ولا بتفوتي بتفقره بس أي خادي بفقرين خاد فليل ولا نكبكاوي تكبرك هلو بطعمي انقده دستا أوه يا وتر لكم ياخمنا دستا نوعات تحاوسوا ينوروا مالتي نبيتسا انقده هم بلومود اللي عند أليكس مقالة عدقرات عملو غانيو كعدقرات مقالة عملو اللي عدسا خملو مصو عدسا دما هم بلومود تمالي رخمت خينهم جازا همزة وحت أزاقاجيو كم تقبل سربرايز هم لقارا أفلت أمنا نورو مالتي بطعم دس هم لولا نورونا لما انت دما أمسرور لخمو كاب مدك أساس السيوت العالي ورقاز أحاسو جاقرا مشتو هذا إقرأ حاسو اللو مالتي بزاقاتامي زنكر زن كاميرا كيخون بيتشا مالتي بحاكي كاب كاميرا وجوغن همزة خوينو واو أنات مالتي أول لا تخارقبو يرخب والولد درا مالتي حما يخون صبق قور خالهم سي حما تقور خايم قن حمت عن حررت بالخانس أولاد خرخب بيولو مالتي صبق تقور خاون صبق نقر أولاد رخب بيولنا بحق تخوينو همزي لنكا خالو أو تحر كاميرا ون همزي تخوينو بحق كيدنا خو أي حل فيه مالتينا جوزي بونت مالتي بحق ولا قدم كاميرا يخنس أبزنيو لكل ود الجلس يخون يخزل ناقر جن أودت ولا كجور ولا دليل سبن كيريوم سكريوم قال هم بتعيد توترون بزحات إنه مالتي بيتسم مالتينا كاو كاميرا تشكو عملو جور وإنه بقى لوين خا مالتي ولا بفقر مقلاس يخون ولا لخون يخون إنك بكاوي يخون كاميرا جرا كاميرا سكري لهم سكفلتهم ليدلي إنه بحكي بس كذي إتكا كاميرا جرات جورو دزبق ويسا كاميرا انقده أنا كاميرا جرات صبغ يلول كن بحد قص للدس ليل نجر أبزنيو ودت بكاميرا سكري ليدلو كاتعيد توتر كاتعيد سو خامز دكلن كون سو خندز أكل الفوت دكلن كون تاي خندز السيت لمس مدركلن كون لولو بومت أنون كاميرا جرا تشكو عمل جورو ساتون هو بو أنصار لله كاميرا جرا بقى خل نجور كابلبهم ممثال يقولوا بس نسرعت لينكا خون هو مالتي إنه اسكي إذنه أي يلس مجمرة أو كومنت قدف عليه مالتي إنه بزقت عمي يو كرتابي تسعرون سرلت حزننا نايزهم لا همتك كاميرا دحرود همز غزلن كاخالو كنكاخا بحقي مالتي تسفى يكبر أنا مالتي هذا كولاد خار حقها تنس خوينها سمع بدلنيا تنس خوينها كولاد خار حقها ويكا سايخا بالخونة مكنيات حقها بتعمل خبط بيشا سميتنا سجن هندو ولادي خوينو همز كنكاخا كلون واو
ብጣዕሚ ደስ ልብል ማለት እዩ ቤተሰብ ደስ ይብለካ እና ኣሌክስ እንድ ሊሊ ፍቅርኩም ይብዛሕ ብሓቂ ኩሉ ግዜ ናይ ኩሉ ግዜ ምኞተይ እና ኣብዚ ብደስታ ድነባዕትሉ ይነብሩና ማለት ቤተሰብ በኸያ እንግዲህ እንታይ ኮይን ክትብል ኣሎ በቃ ናይ ደስታ ንባዓት እዩ ኣነ ዝተኸተተይትሊስ እንታይ ኣይክኾን ናብራ ኣብላ ማለት እዩ እንግዲህ ኩሉ ናይ ባዕሉ ተፅሓፈ ነገር ነው ቤተሰብ ናይ ባዕሉ ማለት ናይ ባዕሉ ክለኩም ተለኹስ በቃ ኩልና እናባዕልና እንጀራ እናባዕልና ሂወት ተፅሓፈና ነገር ነውና ናይ ኩሉ ስለ ዝፀሓፈ እዩ ወይ ብለኹ ኣነ ለሊልየ ማለት እዩ እና ቤተሰብ እንግዲህ በመጨረሻ ሓፃፁ ፈዋክዕ ቀረቡ ፈዋክዕ ፍራፍሬ ማለት እዩ ብርቱካን ሙዝ ገለ ማለት እዩ ቤተሰብ እንግዲህ ብርቱካን ሙዝ ገለ ፅቡቅ እዩ ንጥንስቲ ኣነ እኳ ብሓቂ ኣብ ፅንሲ ግዜ እዚታት ከይበላዕኹ ይሓልፉ እዩ ምክንያቱ ለየብለካ ይኾነሲ ብስሩ ይረአየኒ ነብሩ ሃምስታት ምግቢ ማለት እዩ ብሓቂ ኣነ ቃል ይረአየኒ ነበረ እንታይ እዩ ቃርያ ቤተሰብ ብቃርያ ቃፅለቃትለያ ጓለይ ማለት እዩ እና ቃርያ በቃ ልዕሊ ማንም ዘፃድፈኒ ነበረና ቃርያ በቃ ቃርያ ይበልዕ ነበረ ካብ ፀባና ቃርያ ፀባ ብጣዕሚ ልፈቲ ነበረ ካብ ልንሆ ነገር ግን ምንም ነገር ደስ ይብለኒ ኖሩ ማለት እዩ ቤተሰብና እሽካብ ድወልድ ቃርያና ፀባ እና ቤተሰብ እንግዲህ ከምዚ ትከባኸቡ ፅቡቅ ዝኾነ በዓል ጥዕና ቆልዓ ክወልዱ ክሓቅፉ ክስዕሙ ድማ ናይ ኩልና ምኞት እዩ ማለት እዩ ከምዚ ትሪኡ ኣለኹሞ ላመለጠ የጉርሳሎ ማለት እዩ ቤተሰብ ብቻ ግን ብጣዕሚ ደስ ይብለካ ብመጨረሻ ድማ ቁርሲ ኣቅርቡ ማለት እዩ ቁርሲ ኣቅርቡ ቁርሲ ይብልዓሎ የጉርሳሎ ሎማዓንቲስ ብዘጋጣሚ 15 ልትጋነይናሉ መዓልቲ ፍቅሮም ይመስለኒ እንዴ ተዘይትጋገየ ዕለት 15 እንታይ ስሞም ማለት እዩ እንታይ ልበሃል ትራኸብሉ መዓልቲ ይመስለኒ ፍቅሪ ልጀመርሉ ሓደ ብሎም ልጀመርሉ መዓልቲ ይመስለኒና ዕለት 15 የኽብርለዉ ማለት እዩ ቤተሰብ እንግዲህ ካዕፅሐካ ቀደም እሳት ቀድማት ካዕፅሐካ ትለነበረ ሕዚ ግን ዘንጋዓ ይብሉ ማለት እንግዲህ ጥንስ ኮይንካ ከቢድ ድቃስ ይጨቕጠካ ገለ ይጥዕመካ ደቅስ ይብለካ ብሓፈሻ በቃ ሰውነትካ ክብድብድብድብ ይብለካ ኢና ንዑ ደቅሳ ማለት እዩ እሱ ቀስቅሱ ሓፅቡ ኳዕፅሐ ክብሉ እንግዲህ ሓምዝሩ ፋድም ቀብሉ ማለት እዩ ይብልዓልና ቤተሰብ ብዘጋጣሚ ደስ ይብል ፅቡቅ ነገር እና ብድጋሚ ፍቅርኩም ያብዝሓዮ ውለዱ ክበዱ ዘምዱ መቃርብቲ መሳግቲ ይግበርኩም ክብሎም ይደሊ ማለት እዩ ብሓቂ ጅማሬኹም ከይኾነስ ፍፃሜኹም ያጥዕመለኹም ማለት እዩ ብሓቂ ሽካብ ምሸት ሽካብ ተኣርጉ እና ፍፃሜኹም የጥዕመለኹም ብድጋሚ ማለት እዩ ብሓቂ ልልየ እውን እንግዲህ ማርያም ተቕረብ ክብል እልደሊ ኣነ ማለት እዩ ቤተሰብ እንግዲህ ላኸድኩም ሰናይ ትምኒትኩም ትመኒሎም ማለት እዩ ብሓቂ ኣይኽፈለና እዚ ነይሩ ማለት እዩ ናይ ለማዓንቲ ቪድዮና ብቻ ግን በቃ ብዝሓምዝ ነገር ትርኢለኻሲ ኣተን ፍቅረኛ ለየብልኽን ሓዳር ግበር ይመፀካ ገለ ሓዳር ልነወለለ በቃ ጥነስ በቃ ጠንስኻስ ክንከባኸበካ ገለ ትደፋፋእ ማለት እዩ እና ብጣዕሚ ደስ ልብል ብመጨረሻ እና ቤተሰብ ናይ ለማዓንቲ ቪድዮ ዘይድመስል ነበሩ ብወፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ሰናይ ናብርኸ ክሳናተክን ማለት እዩ ብድጋሚ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ይኹኑ ብቅንዕና ማለት እዩ ቤተሰብ ድማ ብልሙድ ያው ላይክ ናናፅ ዝኾነ ርእቶኹም ኣብ ኮሜንት ምቕማጥ ምብርታዕኩም ኣይፈልየኒ ኣዴቲ ኩራተይ እና ብድጋሚ ሰናይ ፅቡቕ ጠጥዕሙ መመቻው ለበለ ንዓኹም ናበልኩ ብዘይ ክሰናበተኩም ማለት እዩ ቤተሰብ እና ባይ ባይ